السلام علیکم گلیں چاروکاں، وش اتکے شمارا منی یوٹیوب چینل ءَ۔ دوستاں چہ پیش منی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے الما، او کمنٹ ہم بکنے، لائک بکنے۔ مرچیگی مئے موضوع چار گپ سرا ایں۔ چار انسان ہرچ کارے کنت، آ ہمے وجہ کنت کہ منا اے کارا چہ سکون برسی، ذہنی سکون، یعنی تاکہ منی ذہن فریش بہ بی۔ چاہے آ نماز کن، آ نماز ہم وتی سکون ءِ واسطہ کن، یا کہ کارے کن، یا کہ زر ءِ رندا باز مردم کپی پشتا، ہمے واسطہ کہ تاکہ منی ذہن سکون بہ بی، تاکہ منی جند سکون بہ بی۔ ہرچ کار یعنی ذہن ءِ سکون کنگ ءِ واسطہ دنیا توکا ما کنن ایں۔ بلے ما بچاریں لہتیں انچیں وھد کہ لہتیں انچیں مردم مئے زندگی توکا کہ آ مئے سکون ءَ ختم کناں۔ آ سے رنگا اے مردم کاں ہمیش مئے دیما۔ اے سے مردم چونیں مردماں، کجام کیٹگری مردماں، من اشاں شمئے دیما ایر کنیں۔ اگاں ما شما اے وڑیں مردماں چہ وترا دور داشت، گڑا الما مئے شمئے ذہن سکون بی۔ چاریں مردم چو اے وڑاں کہ اولی ما ہما مردماں دیما کاریں کہ آ مردم تئی عزتا نہ کنت، آ مردم کہ تئی قدرا نہ زانت، اے وڑیں مردماں چہ وترا دور بدار۔ پرچہ کہ انسان ءِ مستریں چیز آئی ءِ بستار و عزت انت۔ کسے کہ تئی عزتا نہ کن و آ ترا ویلیو دیگا نہ انت، آئی ءَ چہ بالکل وترا کٹ بکن۔ چیا کہ انسان ءَ آ جاگہ کہ عزت نہ بو، آ جاگہ انسان ءَ سکون نہ رسی، بالکل نہ۔ باز مردم ہست کہ تئی عزت ءَ نہ کن، بلے ترا بے آئی ءَ را وش نہ بی، تو آئی ءِ انگت ءَ پشتا کپے، یا کہ تئی سنگتی بہ بی، یا کہ سیادی بہ بی، یا کہ ہر وڑا چنی بہ بی، یعنی بلے آ جاگہ کہ تئی ویلیو نہ بو، تئی عزت نہ بو، اودا چہ وترا دور بدارے۔ زانے، اے چیز باز، باز مشکل ہے کہ کسی ترا دوست ہیں، آئی ترا بل کہ تئی عزت نہ کن، تو آئی انگت ءَ رندا کپے، تو یلہ دات نہ کنے۔ تو ترا بے عزت کنے، بلے آئی ءِ پشتا یلہ نہ دیئے۔ بلے یعنی وقت ءِ ہمراہی ءَ کم کم ءَ، کم کم ءَ اے وڑیں مردماں چہ وترا بالکل کٹ بکن، چیا کہ اے وڑیں مردم تئی زندگی ءِ توکا اگاں ہست انت، ترا ہچبر سکون نہ رسی۔ تو شپا وپسے، تئی ذہن ءِ توکا ہمے مردم انت، و سہب پاد کئے، تئی ذہن ءِ توکا ہمے مردم انت۔ اے مردم تئی یعنی پوریں سکون ءَ ختم کن۔ نوں اے وڑیں مردماں چہ وترا دور دارگ بہترین کہ مردم وترا کنارہ کشی بکن، چی مردماں چہ الگ بہ بی۔ و دومی مردم ہما مردماں کہ دو دیمی آں دیکاں، یعنی دیما تئی آں و پشتا ترا ڈوباراں۔ تئی دیما کایاں منا ڈوباراں، و آئی دیما رواں ترا ڈوباراں۔ اے وڑیں مردماں چہ الما وترا دور بدارے۔ چیا کہ اے مردم ویسے انچیں کارا توکاں، پرچکہ اے وڑیں مردم وتی اے ہیل و ہنرا یلہ دات نہ کن۔ آئی عادت کتا یا وش گپی و اے چیز یک وش گپی، یعنی سمجھتا کہ ما مردمان دیما وش گپی کیں، بلے اے وڑیں مردم تئی ذہن ءِ سکون بوگا ترا نیلاں، تئی ذہن ءَ ہر وھدا پریشان کناں ترا، تئی ذہن ءَ خراب کناں۔ تو مردمانی واسطہ یعنی نیگیٹو سوچے، غلط سوچے مردمانی واسطہ۔ پرچکہ آ تئی دیما کیت انچیں گپ کناں کہ پلانی ءَ ترا اے وڑ گوشتا، آئی ءَ ترا آ وڑ گوشتا، ایشی ءَ تئی سرا زہر کے، ایشی ءَ تئی سرا آ کے۔ ہمے سب انچیں انچیں گپ جناں کہ ترا یعنی مردمانی گوما نفرت پیداک بیت۔ ترا ہر وڑیں مردمے سرا زہر کیت، تو ضد بئے، چیا کہ آئی ءَ تئی گوما انچیں گپ کتگ کہ تو نوں سمجھے کہ واقعی آ مردم سرا زہر کیت، آ مردم منا بد گوشتا۔ اے وڑیں مردماں چہ وترا دور بدار۔ نوں اے مردم پدا آئی کہ روت، تئی برائی ءَ کن۔ ہرچ مردم ءَ کہ تئی دیما دگہ مردمے برائی کو، تو بسم اے مردم تئی برائی ءَ دگہ مردمے دیما ہم کت کن۔ چیا کہ اے وڑیں مردمانی کار ہمیش انت، بس ہر کسی دیما ہمائی ءَ جی و جان بکن و آئی ءِ تعریف ءَ بکن، دگرا بڈوبار۔ و دگرے واسطہ تئی دلا بدی دات کن۔ اے وڑیں مردماں چہ یک ترا دور بدارے، گڑا زندگی توکا آسانی کیتی و ذہن ہم سکون بیت۔ و سیمی مردم، ناامیدیں مردماں چہ دور بدار۔ تو انچیں مردمانی کرا بہ شور و مشورہ گرے کہ آ وت یک ناامیدیں مردمے۔ سمجھتے؟ ناامیدیں مردماں چہ وترا الما دور بدارے۔ چہ کہ آ وت یک ناامیدیں مردمے، تو رو یک فیصلہ یے جستا کارے واسطہ کوئی کارا کئی آ ترا بن نوشی کارا بکن۔ آ ترا ناامیدی وتی زاگا کہ اے وڑا بوتا دنیا، اے وڑا ما کتا نہ بوتا، آ کار ما کتا نہ بوتا، اے وڑا فلانی کتا نہ بوتا، تئی ہم دل ہمدا چی پرشی۔ تو ہم ذہنی طور پر ٹارچر بہ کہ بی دنیا توکا مردم باز اے کار کتا، باز اے وڑ کتا، اے گونا نہ بوتا، منی گوما چون بی۔ اے ناامیدیں مردمانی کرا کدی بھی شور و مشورہ مگر۔ ناامیدیں مردم ترا کدی امید نہ دنت کہ تو اے کارا بکن تو شر بے۔ وت فیصلہ بکن، پرچہ کہ اے دنیا امید ءِ ناما قائم ایں۔ تو ہم زندگ ئے، تو پہ امیدے زندگ ئے کہ باندا ما اے وڑا کئیں، ما آ وڑا کئیں، یعنی ہر چیز پہ امید، بے امیدا زندگی نہ بی۔ انوں تو ہم لوٹے کہ منی آؤکیں وہد وش بہ بی، تو یک ہمے امید ءَ زندگ ئے کہ منی آؤکیں وہد شر بی، من شر باں، منی فیملی شر بی، کسے کہ نی یا غریبی یا شما آؤکیں وہد ءَ تئی شر بی، یک امیدے نا، تو پہ امید زندگ ئے۔ آ کہ تئی امید ختم بو، تئی سکون ہم ختم بی۔ تو شما کجا بھی وہد ءَ بس بمیرے، منی زندگی ءَ ہچ فائدہ نیستی، منی زندگی چی، منی زندگی آئیں۔ اے وڑیں مردم یعنی تئی زندگی ءَ دراڑ پیدا کناں، ترا باز پریشان کناں کہ ناامیدیں مردم۔ ہر وھد ءَ امید ءِ تہا بو، پرچہ کہ ناامیدی ءَ فائدہ بھی نیست۔ تو کارے کنگ ئے، تو آ کار ءَ امیدے کنگ ئے کہ ما اے کار ءَ کہ من فائدہ ئے رسی، من آخر وھد ءَ شر بوت کنیں۔ نوں کہ تو ناامید بوتئے کہ ما اے کار ءَ کنیں، نوں منا ہچ فائدہ نہ رسی، فائدہ نیست بی اے کار ءَ، گڑا تو کامیاب ہم نہ بئے۔ و تئی ذہن ہم سکون نہ بی۔ بہتر ہمیشی کہ امید بدار و زندگ بو، ناامیدیں مردمانی کرا منند و پاد میا۔ دنیا توکا ما شمئے وڑیں مردمانی کہ ہر وڑیں وڑیں مردم ہستی کہ ہمارا اے سے چاریں ردی انتوکا مانا۔ چیا لوٹا کہ مردم ذہنی طور پر پریشان بہ بی، وت پریشان آ دگراں ہم پریشان کنگ گوں۔ مئے مرچیگیں ٹاپک وہ ہمیشہ سے گپ سرا ما شما گپ جت کہ شما گپ جت ناامیدیں مردم، دو دیمی آدی و مردم تئی عزت نہ کن۔ اے مردماں چہ وتارا دور بدارے۔ سلامت باتے گل چاروکاں۔ نوں ما شمارا اجازت کناں، اللہ ءِ باہوٹ ءَ۔